ناظرين اوهان ڏسي رهيا آهيو خبرچار نيوز ۽ آئون آهيان عائشه حيدر ملير رپورٽ سرور ميمڻ جي مطابق سماجي تنظيم ڪراچي رورل نيٽ ورڪ جي نون چونڊيل عهديدارن جي حلف برداري تقريب ٿي گذري حلف برداري تقريب ۾ اڳوڻي صوبائي صلاحڪار اشفاق احمد ميمڻ اڳوڻي وفاقي وزير عبدالحڪيم بلوچ صوبائي وزير Sajid Jokhio deputy commissioner Malir Irfan Salam Mirwani M P A Shahina Sher Ali Baloch Nawaz league صوبائي اڳواڻ Qadir Bakhsh Kalamti administrator district council Karachi Noor Hassan Jokhio, Jam Muhammad Jokhio, hands director doctor Sheikh Tanveer Ahmed Rizwan Abbasi, peoples party اڳواڻ سليم ڪي ڪي ميمڻ، منظور احمد ميمڻ، حاجي حليم ميمڻ، ڊاڪٽر ممتاز خاصخيلي، مجاهد جوکيو سميت وڏي تعداد ۾ مختلف سياسي سماجي اڳواڻن پڻ شرڪت ڪئي. ساجد جوکيو خطاب ڪندي چيو ته ڪراچي جي ٻهراڙين جي مسئلن جي نشاندهي ڪري مسئلا حل ڪرائڻ ۾ ڪراچي رورل نيٽ ورڪ جو تاريخي ڪردار ادا آهي، اميد ٿا ڪيون ته نوان آيل عهديدار روايت کي برقرار رکندا، سنڌ حڪومت توڙي سماجي ڀلائي وارو کاتو سندن هر ممڪن مدد جاري رکندو، سنڌ حڪومت جي ڪوشش آهي ته ڪراچي جي ٻهراڙين کي پاڻي، بجلي سميت ٻيون سهولتون فراهم ڪيون. ناظرين ڏسندا رهو خبرچار نيوز ۽ پڙهندا رهو خبرچار اخبار.